ہم راہ و در بازاں کہ ورنا یا اسٹوڈنٹ یا نودربر یا بچک یا جنک برواں۔ تو مروچی چاگرد توکا مات پت چہ وڑیں ذمہ واری جوڑ بی کہ چکانی اہلداری کنگ، آہاں واچ کنگ، آہاں زانگ، آہانی معاملاتاں سرپد بوگ، تو اے بابت اگہ شرپدار سرپد بوگ۔ واجہ عربی یک معروف جملہ، یک مشہور مقولہ انت کہ تعرف الاشیاء باضدادها، کہ ہر چیز را تو شہ آئی ضدا زانے۔ مثلاً آپ را تو زانے، آدا آچ وجہ ہے۔ آچ کہ یک جا لگیت، آئی سرا آپ مان کنے، گڑا ترا معلوم بیت کہ آچ علاج آپ انت۔ تعرف الاشیاء باضدادها۔ ہمے وڑ اخلاق بنیادی اسباب را تو بد اخلاقی ءَ کہ چارے پدا زانے کہ اخلاق چون انت اور بد اخلاقی چون انت۔ ہمے خاطر ہمے معاشرے مطلب، اے نیمگا پرک کی بوت کنت، جی، ہمے وڑ۔ مرچی باندا واجہ گپ تی دپا شاد با، میں پروڈیوسر جمال صاحب گوشن کہ فون اچ اسکنی فون ہے گپ۔ بالکل۔ السلام علیکم پی ٹی بولان۔ جی، السلام علیکم پی ٹی بولان۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام واجہ، تو کئے، کجا چہ گپا ئے، وتی ناما بگوش، کجا علاقہ؟ جی واجہ۔ منی نام مقیم شہزاد ہے، ما ڈیرہ غازی خان ءَ ٹوکا کنگا ہاں۔ جی وہ مقیم صاحب، تو مدام میں مراگشا چارے چہ ڈیرہ غازی خان دور ءَ، تو مروچی میں سرحال بابت گپے جنے، تی مہربانی بی۔ تئی باز باز مہربانی۔ جی واجہ۔ مئی طفیل و تئی ریسپیکٹڈ قابل احترام مہمان سلام با۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ماشاءاللہ، تئی پروگرام آ مئی علاقے والا شوق آ گندا۔ مہربانی، منتوار جا۔ اور روشغانی ماہ باز فضیلت ہیں۔ جی۔ اور روشغ ماہ جوائیں ماہ۔ جی جی۔ اللہ عبادت روشا۔ اللہ عبادت کن۔ میں سونا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائیں تا کہ روشغ اللہ پاک میں چکا فرض ہے۔ جی۔ آہیں عبادت اللہ پاک فائدہ دیاں۔ جی۔ اچھا، روشغ ہر کنا جسمانی و روحانی فائدہ ہستے ہیں، بلکہ ہر مرض کو فائدہ دے ہستا۔ جی، جی۔ اچھا، چھ لوگ ہیں کہ روشغ ہر کنا وفزاں بیا۔ جی۔ اور روشغ ٹائم اٹھاں کھاں، حالانکہ اللہ پاک روشغ ہر کنا ہے فائدہ ہچ نے۔ یعنی کہ روشغ عبادت ہچ فائدہ نہ بیسا۔ یعنی کہ ما ترا یک حدیث شریف ہے، اے شیئر کنگا۔ جی، جی۔ کہ حضرت ابو مسلم گوشغیں کہ ما حضرت ابو امامہ گر شتغاں، آ مسیتا نشتغاں۔ جی، جی۔ ما عرض کھسا کہ منا یک مردے تھئی ٹوکا داسے کہ اے حدیث پاک ڈسی کہ تھو شے نبی پاک صلی اللہ علیہ وسلم اشکسو۔ جی، جی۔ کہ ہما اگر روشغانی ماہ خصوصاً کہ وضو، جوانی وضو ہیں کھنت یا گڈائیں فرض نمازا پڑھی۔ جی۔ باری تعالیٰ آن روشا کہ جزغ سوب بزی یعنی گناہ بیسا، ہما گناہ آہیں دستا کھسا، جی۔ ہما گناہ آہیں گوشا کھسا، جی۔ ہما گناہ آہیں چھما شے بیسا، جی، جی۔ ہما گناہ آہیں دل بنا پیدا بیسغا، کلا معاف کھنت۔ جی۔ حضرت ابو امامہ گشتو کہ ما ہمے ٹوک حضور پاک صلی اللہ علیہ وسلم شے کئی گولا اشتو۔ اور روشغانی ماہ احترام ضروری ہے جو آہی ماہ قرآن پاک نازل بیسو۔ تئی باز باز مہربانی، اللہ پاک ترا سلامت رکھت، وش و وشحال باس انشاءاللہ۔ تئی باز منت وار۔ جی مقیم جان، تئی لک منت کہ چہ دور در ملکا نہ نشتے، بلکہ ہمے ملک تہا ڈیرہ غازی خان ادا چہ دور ہیں۔ تو اود ہمے مراگش و دیوان چارے و مدام تو ہمے مراگشاں ہوار بے، وتی ہر لیکہ درشان کرے، تئی باز باز منت وار۔ واجہ تئی گپ سرجم نہ بوت، تو گپا تے۔ ہمے گپ ادا چلگ ات کہ والدین ذمہ داری ہمیش انت کہ وتی چکانی تعلیم خیال اور آوانی اخلاق خیال اور آوانی صحت خیال، اے مجھ بنیادی اسباب انت۔ اور والدین مات و پت فرضانی توکا اے چیز باز ضروری انت کہ وتی چکے جوانیں نام ایر کنگ، پدا آئی تعلیم سرا توجہ دئیگ، آئی صحت سرا، آئی اخلاق سرا۔ مرچی باندا سوشل میڈیا دور ہے، مئے گونڈے گونڈے زاگ انت، ہر زاگ دستا موبائل انت، والدین آئی خیال نہ کننت اور آئرا ٹیم نہ دینت۔ مزنیں مصیبت ہمے معاشرے تہ ایش انت کہ مات و پت وتی چکان ء ٹیم نہ دینت، ٹیم نہ دینت۔ وقت نہ دینت۔ پہ ہمے خاطر معاشرے تہا باز ڈسٹربنس ہے اور مردم باز وت ڈسٹرب انت، آوانی چک، آوانی تعلیم، آوانی اخلاق، صحت، ہر چیز ڈسٹرب ہے۔ شہ والدین ء، مات و پت ء منی ہمے گزارش انت کہ وتی چکان ء ہر چیز ء خیال بکنت اور آوان ء ٹیم دنت۔ باز جوان۔ جی شرپداریں چاروکاں، گوشداروکاں، انچو کہ چک بہ بی، آ لازم مات و پت ء نزدیک تریں رشتہ و دوستیں، و تو لازم آئی ء جوان ء عاقبت، آئی ء اثرات ہم مات و پتا رساں، آئی جندا ہم رساں۔ تو آئی ء لحاظ کنگ، آئی ء خیالداری کنگ، آئی ء بارہ فکر مند بوگ، آئی ء حرکات و سکناتاں یا آئی ء نندگ و پاداہگ و آئی ء طریقہ ہم چارگ ء واسطہ مارا لازم لوٹی۔ تو اے بابت ء المی ہے کہ ما چکاں چو بے پرواہ مہ بیں، آہانی مختلف حوالہ مارا رہنمائی و رہشونی کنگی۔ واجہ غلام صاحب، تو وت ہم پتے، رائٹرے، نبشتہ کارے، تو مروچی کے چاگرد توکا ورنا، کسانیں بچک باں یا جنکو باں، اشانی چچو رہنمائی ضرورت ہے؟ مات پت، پرچہ کہ بازیں حوالہ مات پت چکا انچو توجہ نہ داں۔ زر داں پلان جاگہ بوان، بلے ہچبر اسکول ء نہ رو، ہما استاد ء گوں گپ نہ جاں، چک ء بارہ جست نہ کن، چک چے وانگا ایں۔ و ہمے سمجھی کہ بھئی من چک اسکول ء برتا یا مدرسہ ء برتا، بس من وتی ذمہ واری پورا کتا۔ تو اے بابت ء چیزے گپ جائے۔ واجہ اسکول کہ استے ما درست وت اسکول ء ونتا۔ و ہما استاداں کہ مئے سرا محنت کرتا۔ آ دور و آ زمانگ ء بزگی، واری ہر وڑا بوتا، بلے مئے پس و ماساں کستے مارا چو یل نہ داتا۔ ما وت رو وتی غریب آباد اسکول ء کستے مئے رسول جان ہائی اسکول ء ماسٹر ہے۔ ما وت روائی کرا کہ بھئی تو برے وتی اسکول ء حال احوال ہم نہ بدے۔ چو بان تو کائے دگہ کس نہ ہے۔ ما ہمے گوشن کہ ماس و پس کستے انچو کہ اسلام ء تہا کستے پنچ ارکان ہیں۔ ایز اے اسلام، اگر ما دین ء بچارے پنچ ارکان اسلام ء کہ باید ما شر سرا عمل ہم بکنے۔ ما وتی زہگاناں سوج بدیں، و اقام الصلاۃ و عید الزکات، صوم رمضان، حج بیت اللہ، من استطاع الیہ سبیلا۔ اے ہما چیزاں کہ اے بنیادی اسلام ء چیزاں کہ جی آ نماز وانی، چو وانی، ہرچے وانگی ہیں۔ اے درو ماس پسانی کہ استیں دستاں کہ آ وتی زہگارا کہ استیں اسلام ء نیمگا با ہم، یا کہ دنیا ء نیمگا با ہم، بلے چہ ہرچی چہ ماس ء کٹا زہگے پیدا بی، آ ہچی سرپد نہ بی۔ ساریا ہمے ابا اما کا زبان سکی۔ نوں زبان ء چہ 7 سال ء پد زہگا کہ تو برے اسکولیا، نوں استاد آ کہ است وتی فرض ء ادا کنت۔ بلے مئے درسانی سرا حق ہمیش انت کہ ما کوشش ہمے بکنیں کہ استادانی گوں ما رابطہ بکنیں۔ بازارانی تا دگہ جاگہ کسے بھئی منی زہگ وانگا اسکول آئے گا۔ یا لوگ توکا چکے گوں گپ مجلس بکنیں، مجلس مسئلہ بکنیں، گوش بداریں۔ چو ویل ہم مکنن کہ بھئی باندا ہمے زہگ اگر خراب بی، شتو خراب بی۔ لازم۔ یا اسلامی نیمگا بہ بی یا کہ دنیائی بہ بی چاہے۔ نوں ما ہمے گندگا کہ آ 58 ء کہ ما ونتا، آ استاداں کہ استیں، ہنچیں چی قربانی داتا، ہما زہگ کہ چہ گسا آتا، آ چو چل بوتا، ہما استادا جوئے سرا زہگا زرتا شتا ششتا، و آرا کہ استیں ادب ہم سکارینتا، و ہما ماس پساں ہم ہما استاد عزت و احترام آرا ہم باز کرتا۔ انونی دورا کہ استیں استادانی کرا چک ہم چوشن کہ استاد ہم پریشان ہے کہ ما اے زہگانا چو کجام لینا بہ بریں۔ و ماس پس نیا ہے، بس کا ماس پس سے کسی اگر تعلیم یافتہ ہے، یہ شریں قصے۔ بلے کوشش مردم ہمیں بکن کہ ہر مردمے کہ اسکول کہ آرا ما اسکول آرا ایز اسلام آرا پس کارے نا، آئی اسلام کتاب آرا پس کرنا بھئی روزہ چیئے۔ ہاں؟ انچو کہ ما گوشت کہ زکات ہیں، یک مردمے بزاں کہ بھئی من زکات دیگی، تو ہمیں زکات دے، دگہ مسلمان یک استے، آئی حق بنی کہ تو آئی حق آرا سر کرے، ہچ ای ملک تا پنڈوک ہم نبی، بلے ہما شرطے کہ ما پنچیں ارکانا بزانا اسلام ہے۔ جی۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا ایں مات پت ذمہ واری، تو ذمہ واری معاشرے توکا استاد ہم بوت کا، معاشرے توکا سیر و ازگاریں مردم بوت کا، مستریں براتے بوت کا، بلے چی کہ مات پت ذمہ واری گیشتر بی۔ بعض جاگہ مئے چاگرد توکا یا بلوچستان سطح چارے مات پت ناوانندہ ہاں، تعلیم چی دور ہاں، اے معاملہ تو ہن جاگہ ہستی۔ آ چیزانی اہمیت و ارزش ء سرپد نہ، وانگ ء اہمیت ء سرپد نہ، چکانی رہنمائی شریں وڑے کت نہ کناں، تو اے معاملہ وتی جاگہ ہستیں۔ بلے اے معاملات ہم ہستیں کہ بازیں مات پتے دگہ بازیں چیز زاناں، بلے چکاں چہ دور آں، یا چکانی دیوان نہ کناں، یا چکاں گوں آئی اسکول ء بابت ء، یا وتی وانگ ء بابت ء، یا وتی زندگی ء ایدگہ کارانی بابت ءَ جست ءُ پرس ہم نہ کناں۔ اے دوری، اے گیپ مزنیں نقصانے داں ہم چکانی حوالہ۔ واجہ غلام جان، انچو کہ چک بلاہیں سرمایہ، مات پت ءِ بلاہیں، او ہمے چک مزن بی، اگاں شریں رہنمائی و شریں سر و سوج، شریں تربیت و شریں تعلیم بی، آ باز دیما رو۔ اگاں آئی ءِ تربیت سرا یا ایجوکیشن سرا اے وڑیں محنت کنگ بہ بی، آ مرچی معاشرہ ءِ توکا کہ ہر وڑیں ہرابی استاں، مطلب، ہرابی ءِ چو راہ و در باز اَں، تو مروچی چاگرد ءَ تو وت ہم ایکسپرٹ ئے، کس کمپیوٹر، سوشل میڈیا ءِ حوالہ تو بچارے، و بازیں ہرابی چیز استاں۔ تو اے دورانا تو مات و پتا چے سر و سوج کنے یا آہاں چے دزبندی کنے کہ چکانی حوالہ چے وڑا کانشیس بہ؟ ایشی حوالہ سر ما ہمے گوشیں کہ تئی پیرنٹنگ کہ استیں، آ یک وت، وتی تا یک بلائیں دنیا ہے کہ مطلب تو پیرنٹنگ ءَ وائدیں وت اولی سرا سرپد ببو ایز اے پیرنٹ کہ چون مطلب زاگانا منا رودینگی ہیں اور چون آئینی تربیت کنگی ہیں لوگ ءِ تا۔ پرچہ کہ گونڈو ءِ اولی درسگاہ کہ استیں آ لوگ ہیں۔ لوگ ہیں، ہاں۔ اما وت وتی دستہ چاگرد ءِ تا یا مخلوق ءِ تا اگہ یکے کمو بدتمیز بی یا کہ اخلاقاً شریں بیہیویئر نداری، گڑا گوشن کہ ایشی چہ گسا سکتا۔ گسا سکتا، راست۔ تو مطلب ایشیں کہ ترا وتی لوگ ءِ ماحول ہما وڑا مینٹین کنگی ہیں، دارگی ہیں، گونڈو ءِ دیما کجام گپ جنگی ہیں، کجام گپ نہ جنگی ہیں، گونڈو ءَ را کجام چیز ءِ سرا ترا منع کنگی ہیں، کجام چیز ءِ سرا آرا انکریج کنگی ہیں، او کجام چیز ءِ سرا چکا ٹائم آرا الاؤ کنگی ہیں، نہ کنگی ہیں، پرچہ گونڈو آ عمر ءِ تا امیچور ہیں۔ آ کسانیں طفلے، آ نزان کہ من چے کنگی ہے، چے نہ کنگی ہے۔ پیرنٹس ظاہر ہے آئی دنیا دیستا سرپدیں، آرا گائیڈ کنی ہے اور گونڈو تو ہرچون گائیڈ کنے، ہما وڑا برے آ راست مہارے۔ ہر کجا نیمگا تو آرا برے، ہما وڑا گروم بی۔ اگہ تو یہ گونڈو را بدماشے لوگا گروم پہ کنا، بدماشے جوڑ بی۔ اگہ وانندہ و تعلیم یافتہ مردم و سرپدیں مردم کرا پہ کنا، سرپدیں مردم جوڑ بی۔ تو گوشگ ءِ مطلب انت کہ اول تو ایش انت کہ پیرنٹس آناں وت وتی ذمہ داری سرپد بوگی ہیں اور ماڈرن دور ءِ تقاضا ہیں بھی سمجھگی ہیں کہ انو اے دور ءِ تہ ظاہر ہے سائنس و میڈیا، سوشل میڈیا و ایکٹیویٹیز ڈفرنٹ ہیں، مخلوق ءِ جند سک بزی ہیں۔ تو آ وڑا گونڈو ءِ واسطہ چون تو ٹائم کشے اور آرا چون گروم کنے، پرچہ کہ مات و پت کہ استیں آ گونڈو ءِ اولی رول ماڈل ہے۔ اور آ ہر ٹائم ہمائیں چاری اور ہمائنی بیہیویئر، ہمائنی طریقہ کار چاری تو وہ ترا ہما حساب زوری اور سمجھی کہ منی لائف ءِ ہیرو ہیں، آئی وتی پت ءِ ہیرو سمجھی۔ تو گڑا اگا پت ءِ جندے وتی بیہیویئر لوگ ءِ تہ صحیح نہ بی، گڑا ظاہر ہے گونڈو بھی ہما وڑا گروم بی۔ باز جوان۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، بحث و تران بوگا انت تو مئے پینل مختلف حوالہ دیگا ہاں، خاص کر چکانی تربیت حوالہ ہاں، تو لازم اے تربیت الما مارا فکر کنگی۔ و مات و پت سخت ہم بوگی، و مطلب اے دوستانہ یا سنگت رویہ ہم ضرورت استے، بس کہ اے دوئینانی ضرورت استے۔ سخت مبے، آ ڈسپلن قائم نہ بی، آ انتظام، سختی نہ بی، و سخت، انچو سخت بے کہ آ پت چوک وتی ترسا وتی گپا جت نہ کن، آئی نقصان واسطہ۔ مطلب، اے دوئیں رویہ آنی ضرورت استیں، ما دوئیناں بیلنس کنگ ءِ کوشش بکنیں تاکہ چک مئے سرمایہ آنی تربیت بی، آنی تربیت اہمیں چیزے۔ وجہ انچو کہ تربیت ءِ گپ بوگا، یکے ایجوکیشن دیگ بی، یکے تربیت ہے۔ تربیت لوگا بوت کاں، اسکولا بوت کاں، او دوئینانی اہمیت استیں۔ علم آ چہ کتاب تو وانے یا تو ویڈیو آڈیو چہ گش کنے یا کہ انفارمیشن گرے یا علم سکے، یا کہ تربیت بلاہیں رول استیں، اخلاقیات حوالہ بچارے، اے بابت چیزے گوشے۔ واجہ، اسلام یک یونیورسل دین ہے، مذہب ہے۔ آئی توکا ہر چیز علاج، ہر چیز بابت یک چیپٹر است اسلام توکا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وت گوشتا کہ تی چک کہ 7 سال بیت، آئرا تو نماز اویئرنس دے۔ پدا کہ 10 سال بیت، گڑا آئی سرا سختی ءَ بکن۔ یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم وت ہمارا تربیت ءِ یک روڈ میپ ءَ داتا کہ وتی چکا را تربیت چون بکن۔ اسلام ءِ تا تربیت ءِ یک روڈ میپ است۔ اگر ہر مردم، خصوصاً مسلمان، اما اے نہ گوشنت کہ اسلام خالی مسلمانان یک دین مذہب ہے، بلکہ انسانیت ءِ خاطر آئی تا روڈ میپ است، آئی تا تعلیمات استنت، آوانی سرا عمل کنگ اے ہر مردم ءِ کامیابی ءِ یک ذمہ داری ہے۔ جی، جی۔ اسلام وت گوشی کہ چک یک انچونے تی دستا قیمتی سرمایہ انت، اللہ تعالی یک شاہکار تی دستا کہ آئرا تو ہر چون جوڑ کنے آ ہما وڑ جوڑ بیت۔ لازم۔ انچو کہ واجہ غلام جان گوشت نا کہ طفل ءِ اولی مکتب تی وتی لوگ انت۔ یعنی ماس و پت آئرا ہر وڑ کہ یک سانچہ ءِ تہا مان کننت، ہما سانچہ ءِ تہا آ ہما وڑ جوڑ بیت۔ جی، جی۔ مثلاً یک ڈاکٹرے آ گوشی منی زاگ ڈاکٹر بہ بیت۔ اور یک انجینئرے آ گوشی منی زاگ انجینئر بہ بیت۔ یعنی آ پدا آئی سرا ہما وڑ محنت کنت۔ گڑا دین ءِ تہا ہم اے چیز است کہ اے تی خاطر شہ اللہ ءِ دیما، شہ اللہ ءِ نیمگا یک نعمتے، تی سرا یک رحمتے، ایشی قدر ءَ بکن۔ اگر مردم وتی چیزے قدر کنت، پدا آئی نتیجہ ہم گندی۔ تو منی پیغام ہمیش انت کہ اے شاہکارے قدردانی اور ایشی خیال کنگ، اے شریعت ءِ تعلیمات انت۔ ایشی سرا عمل کنگ باز ضروری انت۔ باز جوان۔ انچو کہ مئے شرپدار رمضان المبارک ماہ و آئی تیاری حوالہ گپ بو، تو چکانی تربیت و ہیلکاری و آہانی نظر سوری رہشونی ہمے سرا ذمہ واری است۔ تو اے حوالہ مزنیں سرحالے، بازیں گپے مئے ذہن توکا پش کپتا، با گوشت نہ کنیں، تو بازیں تربیت ضروری۔ واجہ غلام صاحب، تو لس مردم کہ ما مراگشا چارگا ایں، چکانی تربیت حوالہ، تو یک دزبندی کنے یا وتی گپے جن لوٹے، گڈ سرا وہد ہم کم ایں، تو اگاں وتی گپے چیز جنے۔ مستریں گپ واجہ ما ہمے گوشاں کہ کجا کہ دنیا ءِ تہا ماس پسے کہ ہست، آ وتی زہگارا ہنچو برودینی تو چو کہ ما ہمے مرچاں موبائل ءُ دگر ءُ آدگراں گندگ ءَ، گونڈیں گونڈیں زہگاں میتگانی تہا، گلیانی تہا کہ است انت، آیانا گون انت و استعمال کنگ ءَ، ما ہمے سرپد بن کہ اے مئے سکا نقصان ءَ روگ ءَ۔ ہما زہگ ہم نقصان ءَ روگ ءَ، ہما ماس پسان جندان ہم نقص بی۔ ما ہمے گوشگ کہ است انت، زہگاں انچیں تربیتی بدیاں تاکہ دگہ مردمے ہمے زہگاں بگندی، آئی دل ءِ تہا یک حب و واہگے پیدا ببی کہ یار اے زہگ ماس پساں چے وڑا رودینتا، چے وڑے تربیت داتا۔ باز جوان۔ جی واجہ، مختصر۔ ما ہمے گوشی کہ پیرنٹ کہ استیں آ ساری ءَ وترا وا ایجوکیٹ پہ کناں اور آ پسکاں کہ تربیت چون دیگی ہیں، پدا وتی گونڈو ہما وڑا ایجوکیٹ پہ کناں۔ مطلب، اگر ما ڈیولپمنٹ، ڈیولپ